القصہ، قصہ حضرت داؤد علیہ السلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پہ اللہ پاکیں بخشندہ مہربانیں ناما شروع قصہ، القصہ وش قصہ۔ مئے بلوچی قصہ توکا اے گپ جناں، قصہ کہ جناں گوشاں القصہ وش قصہ۔ واجہ باز وش۔ بسم اللہ الرحمن الرحیم۔ حضرت داؤد علیہ السلام، حضرت موسی علیہ السلام ءَ، از موسی علیہ السلام ءَ چہ رند کم کہ زمانگ ءَ تک بنی اسرائیل شریں حالت توکا بیت، شریں حالتی توکا، شریں حالتی توکا بیت کہ پدا وقتے کہ آہانی اخلاق بگڑیت، بگڑیت و عادت آہانی خراب بیت، اللہ ءِ احکام کلاں فراموش لگگا لگتاں، اللہ ءِ وت من احکاماں لگتاں فراموش کنگا، تو گڑا آہانی سرا یک، آہانی سرا یک ظالم پادشاہے بنام جالوت، جالوت نامیں مسلط بی۔ آہانی پادشاہ جالوت نامیں مسلط بی۔ اے پادشاہ، اے پادشاہ چہ بنی اسرائیل سرا، پہ بنی اسرائیل ءَ نمونہ نمونہ رنگ رنگیں ظلم کتا، ظلم کتا بنی اسرائیل سرا۔ و باز گوشی تکلیفی رسینتگاں بنی اسرائیل قوم۔ گوشی آئی گتا چہ شہرا کلاں در کتاں۔ شہرا چہ در کتگاں، شہر وتی قبضہ توکا زورتا، ہمیں جالوتا۔ شہر وتی قبضہ توکا تا بنی اسرائیل کلاں چہ ملکا وش کشتگاں، شہرا چہ در کتگاں۔ وتی قبضہ زورتگی و آ بیچارہ تتکگ و تتکہ، تتکہ و تتکہ، وشی بیت المقدس ءَ شتہ، پناہ گزین بیتگاں، ہمودا پناہندہ بیتگاں۔ آ ٹیم حضرت موسی ءَ گوشتاں، پناہندہ بیتاں۔ و بتاں کہ جالوت ءَ دستا داتگاں، و وتی غلام بنائینتا بیتگاں، بتشن دستی داتگاں، وتی غلام کتا بیتگاں بنی اسرائیل قوم۔ دنیا توکا ہمے بیتا و ہمے پیما وشی پیداگیں کہ وقت انسان کہ گناہ باز کنتیں، باز گناہ توکا مبتلا بیتیں، باز گناہ، گناہ حدا چی گیش گوزی، اخلاق کہ آئی عوض بی، اخلاق و مردم گناہ باز کن، اخلاق و دین درو چیزا فراموش کن دگہ، اخلاق آئی خراب بی دگہ، دین اللہ فراموش کن و آئی عادتیں کلن، عادت کلن خراب بیان دگہ، کم کم خراب بیان بیتیں۔ و آ وقت کہ آ مردم وقت چہ خدای غافل بیان، فراموش کنن خدایا، وقت عیش و عشرت توکا، عیش و خوشی توکا، عشرت توکا دنیایی کہ کپنتیں، عیش و خوشیا، شراب نوشی و نزانو چیں سلیں کاران توکا کہ مردم کپی، زنا و اے چیزان توکا، گڑا خدای فراموش کن۔ و شری و سلی نزان کجا سلیں، کجا شریں۔ شری و سلی آئی تمیز نبی۔ آ وت دلا گوشی من شر کنگوں، آ وت دلا خراب نکن، بلے گپ شن کہ اے چیزا اسلام قبول نکن کہ تو شراب نوشی بکنے، زناکاری بکنے، مردم بکشے و خدای پرستش مکنے، بتاں پرستش بکنے۔ آ وت دلا گوشاں ما شر کنیں، چو کہ ہندو یا اے دگہ مثلاً مذہباں وتارا وتی من شر گوشاں۔ آہاں شری و بدی تمیز نے۔ آ تمیز چائی دلا چہ چست بی۔ آ شری و سلی تمیز چان دلا چست بی۔ آ گوشاں ما شر کنگیں۔ گڑا اللہ تعالی، اللہ تعالی گڑا آہانی سرا ہنچیں ظالم پادشاہی مسلط کنتیں کہ آہانی مٹائینگ واسطہ، آن نابود کنگ واسطہ و برباد کنگ واسطہ، او برباد کنگ و نابود کنگ واسطہ ہچ کسر میلیت شانی سرا، یعنی اذیت بکن۔ کسی کہ خدا فراموش کن، اللہ تعالی وانچ ظالمیں چیزے سرا ایر کن۔ او ظالمیں پادشاہانی سرا مسلط کنت۔ ہمے حال بنی اسرائیل بیت، ہمے وڑا بیت کہ آ اے ظالم و جابر پادشاہ دستاں زندگی چہ تنگ اتکن و چہ آئیا چیزے کہ لوٹتے، یعنی چے بکنن، دے بتچن چہ آئیا۔ چیزے کہ اڈ بکنن و چیزے لوٹاں اڈ بکنن، لوٹاں اڈ بکنن، بلے اڈ کت نہ کوشی۔ آ وقت حضرت اشموئیل علیہ السلام کہ آہانی پیغمبر بیتیں۔ اشموئیل علیہ السلام آہانی پیغمبر بیتنی و بنی اسرائیل وقتے کہ چہ جالوت شکایت و گوشت کہ مئے ہچ پادشاہ، مئے واسطہ پادشاہ مقرر بکنیں تاکہ ما چہ آئیا، آئی گونا ہور بیں، اللہ راہ توکا جہاد کنیں۔ حضرت شموئیل علیہ السلام گوشت، منا چہ شمارا چہ ہچ امید نیستیں کہ شما جنگ بکنے۔ شما گوشے چیزے دگہ و کنے چیزے دگہ۔ او ہبر دگہ چیزے کنے، کنے دگہ چیزے۔ او شما ہبراں ہچ چیز نبی مردم معلوم بکن۔ و شما قول، ہبر، فعل و اے کارے ہچ اعتبارے نیستیں شما ہبراں۔ و ہمیشہ شما ہمے وڑا کتا و منا یقین ایں کہ ہنی ہم ہمے پیما کنی۔ ہنی دگہ ہبرے کنے، پدا دگہ کارے کنے۔ وقتے کہ وقت بیایتیں، پشتا تچگا دیر نہ کنے۔ اور اللہ تعالی شمارا حکم دا کہ آ وقت انکار شما کو، ہزاروں عذر شما پیش کو، لاکھوں حیلہ و بہانہ و مکر و حیلہ بہانہ شما سازت اڈ کنی، بلا من چطو شمئے گپا قبول کنوں؟ شمئے سرا، یعنی شمئے ہبر سرا ما اعتبار بکنوں، اعتماد بکنوں شمئے ہبر سرا کہ شما راست گوشے۔ بنی اسرائیل ءَ گوشت، مئے سرا ظلم بیتا۔ و ما، مئے خانوادہ کلاً برباد بیتا۔ ظلم بیتا، بازاں ظلم بیتا۔ و ما ہرچی بیتا، ما درو مال دنیا برگ بیتا۔ او یعنی ما مال داتا، ہارینتا، و ما برباد بیتگیں۔ مال ہم شتا، مئے جان ہم شتا۔ جانا چی ہم، جان ہم زورتا، مال ہم زورتا۔ و مال ہم برتا، عزت آبرو ہم مئے گتا، خاک توکا ملائینتا۔ و بے لوگ ہم بیتیں، لوگ ہم برتاں، در پدر بیتیں۔ آئی سرا ترا شک ہے کہ ما جنگ نہ کنیں۔ حضرت اشموئیل علیہ السلام ما گوشت کہ اللہ تعالی طالوت، اللہ تعالی طالوتا شمئے پادشاہ مقرر کتا۔ طالوت شمئے پادشاہی مقرر کتا۔ ہنی شمارا لوٹی کہ آئی ہبراں قبول کنے و آئی اطاعتا بکنے۔ بنی اسرائیل گوشت، وا طالوت طالوت مئے پادشاہ چطور بی؟ مئے پادشاہ چطور بیت کنت؟ نہ آئی کرا دولت ہستیں و نہ عزت۔ آئیا آ چطور پادشاہ بیت کن؟ ما چطور قبول بکنیں؟ ما اے گپا قبول نہ کنیں کہ پادشاہی ما مستحق، ما باید پادشاہ ببیں۔ حضرت اسماعیل علیہ السلام گوشت کہ اللہ تعالی شمئے واسطہ آ سلطنت لائق سمجھتا۔ ہر چیزے کہ آئی واسطہ آ مناسب ببیتیں، اللہ مناسب سمجھی، ہمائی آ پادشاہی عطا کنتیں۔ پدا طالوت چہ شمارا علما چہ گیشتریں و قوت ہم، آئی قوت ہم چہ شمارا چہ گیشتریں، گیشتریں آئی قوت ہم علم۔ اشیا چہ بغیر ہم اللہ تعالی وتی ملک مالک وتیں۔ ہر کسا بلوٹی عطا کنتیں، دنتیں۔ اے دگراں چون چرا کنگ ءَ چے مجال ہستیں؟ اللہ ہر کسا بلوٹی دنتیں مردم۔ بنی اسرائیل ءَ گوشت، وقتے تک طالوت کہ پادشاہ ببی، وقتے داں طالوت پادشاہ ببیتیں، آئی ہچ دلیل نیست کہ ما آئی پادشاہی سرا یقین نہ کنیں، نہ کنیں پادشاہی سرا یقین۔ حضرت اسماعیل علیہ السلام گوشت کہ آئی پادشاہی نشانی اش انت کہ یک صندوقے، یک پیٹی شمئے، یا صندوق شمئے کرا کئیت انت۔ صندوق شمئے کرا کئیت انت کہ ہر کس آئی ءَ چاری و شمارا تسکین بیتیں و آ صندوق حضرت موسی علیہ السلام ءَ و حضرت ہارون علیہ السلام ءَ لہتے تبرک آئی توکا ہستاں، نشانی۔ و چہ آئی ءَ آ صندوق ءَ پرشتہ اللہ ءِ حکما چہ کشاں کارنتی۔ اگر شما ایمان کامل ئے، تو و اے نشانی شمئے واسطہ کامل و شری سرا کاملیں۔ کاملیں تو کافی ایں شمئے واسطہ ہمے نشانی۔ بنی اسرائیل کہ اے یک صندوق قدیمی زمانگا چہ و تران انت و پیداگ انت و آئی توکا درستیں نبیانی کچ نہ کچ نہ کم و باز تبرک آئی توکا ہستیں۔ ایراں آئی توکا صندوقے گا۔ تو بنی اسرائیل آ صندوق واسطہ جنگ توکا اتکاں۔ و جنگ توکا آئیگی اتاں کہ آئی ہمشی برکتا چہ لوٹی پتھ بکنتیں۔ جالوت وقت آنی سرا غالب بیت، یعنی گیش بیت، زورمند بیت، و آئی در کتن و آ چہ صندوقا دری کتاں و ڈنئی کتاں و درستیں چیز کہ صندوق، درستیں چیز کہ ہمراہ آ صندوق اتاں، آئی دستا لگت و چہ آئیا زرتی برتی صندوق، لیکن آ صندوق آئی واسطہ مصیبت بیت۔ ہر جا چہ وجہ، ہر جا ایری کت، ہمودا اشی بلا نازل بیگ شروع بو۔ آخر کار جالوت، اشی جالوت وجہ و حارت، یعنی جالوت، یعنی ہر جا کہ صندوق ایر کن چارتی بلا نازل بی، آخر حارتی وت منا۔ چون چطور مردم مقابلہ کن، مقابلہ تو اشی آخر جالوت حارت و اے چیز واسطہ صندوق و صندوق زو اشی دو گوکانی اشی دو گوکانی چیز سرا چیکو و صندوقی و ہما صندوق یک گیگ وجہ کلی کو یا جاگے۔ اشی دو بیلوں پر۔ اشی وجہ ہمے کہ صندوق لوٹے کلی بکن جائے یک کرا وت لوگا چہ دیر۔ دو بیلوں یعنی دو گوکانی سرا ایر کو۔ گوک گوشی ویل کتن و ہما صندوق پرشتیاں اللہ وت گوکاں گوشی چست کو۔ بیلوں سمیت یعنی چست کو و طالوت وجہ طالوت ایشی دروازگ سرا ویل کو۔ لیکن ہنی ایشی بنی اسرائیل طالوت پادشاہی یقین بوت۔ جنگ وجہ، جنگ وقتی اللہ جنگ کنگ حکم دا، تو گڑا درستاں انکار کو۔ صرف کمکے مردم، کمکے مردم باقی مند و کہ آ پہ جنگ کنگ و مرگ واسطہ تیار بیتاں، آمادہ بیتاں۔ بنی اسرائیل ہمیشہ ہمے قاعدہ بیتہ کہ پیسرا شر وعدہ دنتیں، رندا دھوکہ دنتیں۔ او جنگ نہ کن۔ وعدہ داں، پدا رند دھوکہ داں مردم۔ و وقت کہ وقت کئیتیں و آئی سرا عمل کنگ واسطہ، عمل کنگ کہ حکم دئیگ بیتیں، گڑا صاف صاف گوشی انکار کننتیں۔ انچو کہ حضرت موسی علیہ السلام زمانگا حکم داتاں کہ برے بیت المقدس، گوشی نہ، ما نریں، تو خدا زیر برو۔ ہاں۔ کہ ہمشہ در پہ در بیتاں، اللہ تعالی یعنی خدا فراموش کو، اللہ تعالی ظالم پادشاہانی سر مسلط کو۔ نی واجہاں طالوت ء وقت پوج زرت و آہاں وتی پوج ہم زرتاں واجہ و سمجھینتنت، بچارے اللہ تعالی شمئے آزمائش، شمئے آزمائش ء چہ یک کوریا چہ کنت۔ چہ کوریا چہ کنتیں۔ اے پیما مبی کہ شما آزمائش ء پورا ایر مکپے، آزمائش ء بادیں کامل در بیائے۔ وقتے کہ کور کئیتیں، توڑا گوشتی بچارے، ہمے کوریں۔ ہنی اگر کسے، ہر کسے اے کورا چے یک سبکن گلاس یا چے نوشتہ یک چلو سے زیادہ پانی پیے۔ یک گلاس من کہ گلاس بیتا، رود بیتا، آ زمانگا تاس بیتگاں۔ یک چلو چے گیشتر آپ بوارتیں، یعنی یک تاسی آپا چہ گیشتر آپ بوارتیں، آ منی ہمراہ نہ ایں، منی ساتھی نہ ایں۔ گڑا پدا آئی منی گونا ہور نہ اتیں۔ 313، 313 مردماں آئی ہبر قبول کو۔ یک تاسی آپا چہ گیشتر آپ نہ وارت، باقی درستاں آئی خلاف کو، برخلاف یعنی گیشتر آپ وا یا کمتر وا، آئی چہ جدا بیتاں۔ وقت کہ دوئیں لشکر دیم پہ دیم بیتاں تو طالوت ءِ پوجا دشمنانی پوج گیشی بازیں کہ دیت، ترست کہ مارا چہ آہاں جنگ کنگ واسطہ طاقت کجیں، لیکن گیشتر مردماں گوشت، اے پادشاہ، اے پادشاہ جالوت، آئی جنگ کنگ ءِ طاقت مارا نے، وقتی اللہ وتی نیک بندیانی و سمجھی کہ نیک بندیانی اللہ تعالی آئی ہمراہ ایں، تو مارا اللہ لوگا روگ لوٹی۔ مرچی رویں شر باندا۔ گوشگا لگتاں کہ جالوتا گو ہمت مہارینی او پشتا ماٹے۔ ہمت کنوکانی حمایت اللہ ایں۔ شما ہمت بکنی و اللہ تعالی شما مدتا کنتیں و آ باز رندا کمزور و ناتوان بیتیں آ پوج، بلی پوج مزنیں، مزنیں پوج، زبردست پوج سرا وشی غالب آتکن، گیش بیتن۔ اللہ تعالی صبر کنوکانی ہمراہ ایں۔ صبر بکنے، ثابت قدم ببے تو اللہ تعالی ضرور شمئے مدتا کنتیں۔ ہنیگا چہ پرچے شما ہمت وتی ہارینتگ؟ مقابلہ اور فتح۔ واجہ شما اے کلپ ءَ منی خیال گوش داری، چاروں شی آواز چونت نہ، انگا بازیں، 22 دقیقہ۔ مقابلہ وشی مہارینی۔ نی مقابلہ و فتح۔ نی ہمشیں واجہ طالوت پوج، طالوت پوج توکا حضرت داؤد علیہ السلام ہم ہورا گونا گون طالوت۔ جالوت کہ موت، آئی موت کہ بیت، حضرت داؤد علیہ السلام، حضرت داؤد علیہ السلام دستا لگت۔ تو آئیا حضرت داؤد علیہ السلام، حضرت داؤد علیہ السلام چطور شریک مہ بیتیں کہ واجہ طالوت دعا، طالوت دعا کت، ربنا، بسم اللہ الرحمن الرحیم، ربنا افرغ علینا صبرا، صبرا وثبت اقدامنا۔ وانصرنا علی القوم الکافرین۔ اے مئے پروردگار، اے مئے اللہ، مارا صبر بدے، مارا صبر کنگ توفیق بدے و ثابت قدم اوشتگ، یعنی و اے کافرانی قوما مئے سرا، مئے مدتا بکن۔ طالوت اوشی کم و کم و کم و کم وتی لشکر گیش کنان کو و دوئیں پوج کہ مقابل ہم اوشتاتاں، دیم پہ دیم کہ بیتاں، یک دومی ء ٹکر کہ لگت، دیم پہ دیم کہ مقابلہ کت، ہنچو ہمے پیما حضرت داؤد علیہ السلام، حضرت داؤد علیہ السلام وشی یک سنگ زرت، سنگ زرتی دیما اتک، دیما بڑت، یعنی اول نفر دیما رفت۔ و تاک ہنچو کہ سنگی ویل کو کہ جالوت ء جالوت سرا، جالوت سرا پرزور سرا وشی کہ ہمے سنگ لگت۔ ہمے سنگ لگگاں گوں جالوت، جالوت ء کار ہلاس بی وجہ ہمودا۔ و جالوت ء مرگا چی آئی ء پوج وجہ شنگ بو، تتر بتر بیت، شنگ بو و کلن، کلن آئی پوجا سلی سرا، یعنی سک سل شکستی وا۔ درستی درست ہرچی ہمراتاں بے سر و سامانی سرا کہ پادشاہ مردم برو، بے سر و سامانی گونا ہور واجہ بے سر و سامان کہ پادشاہ کہ مبی، بازین تتک و طالوت کہ وتی لشکر ء گوں ہور، طالوت ہم گوشی واجہ وتی لشکر ء گوں ہور کامیاب واپس بیت۔ واپس بیت و نبوت و پادشاہیت، نبوت و آئی نبوت و پادشاہی۔ آ واجہ من کلے جالوت ء، آ ہما ظالمیں پادشاہ کہ مریتیں۔ او نا۔ طالوت ء دعا کو، جالوت ء چے گوشت؟ اے اللہ منا، اے پروردگار منا صبر بدے، صبر توفیق بدے و منی قوما و منی پوجا منا ثابت قدم بدار و چہ اے کافرانی قوما چے مئے مدتا بکن۔ و ہمے پیما طالوتا کمو کمو وتی پوج دیما، دیم دیان کو دیما۔ دوئیں پوج گوشی واجہ دیم پہ دیم بیتاں۔ واجہ پدا دورائینگا انی۔ من چیزے منی کلا کم گیش کو، اے خاطر من دوریں۔ ہمے آئین ء یک آدگر کہ دیم پہ دیم بیتاں، مقابلہ شانی شروع بی۔ ہمے اثنا توکا حضرت داؤد علیہ السلام، حضرت داؤد علیہ السلام یک سنگے چست کتی کو دیما دراتک۔ دے سنگ زورتی شد دیما۔ ہمے سنگ واجہ چست کو زبرتی جالوت سرا واجہ۔ جالوت ہمے کافرانی پادشاہ نا۔ جالوت سرا جتے ہمے سنگ لگگا گوں۔ او۔ آئی سرا ہنچو شی زور سرا جتی کہ سنگ ہنچو سنگ لگگ جالوت ء کار تمام بیگ واجہ مرد جالوت۔ تمام بو۔ پیغمبر دست سنگی لگتا واجہ۔ او۔ واجہ مو۔ جالوت ء واجہ مرگا چی رند آئی پوج ہاں شنگ شانگ بوت۔ او۔ کلاں پوج کہ شنگ شانگ بوت، پادشاہ کہ شو شنگ شانگ بیت۔ واجہ ادر بدر بیتاں، ایدیم آدیم بیتاں، شنگ شنگ بیتاں۔ گڑا ہمدا چے سلی سرا شکست ہاں آہاں وا۔ درستی درو بے سر و سامانی، چکہ سرپرست مبی لشکر چیزی آ مردم شکست وا نا۔ بے سر و سامانی، اللہ قدرت ہمیں وڑا ہے۔ حضرت داود سنگ جا پادشاہ سرا و آ و ایدگہ شنگ شنگ بیتاں۔ بے سر و سامانی گوں ہور۔ نی ہمدا واجہ گوشی کہ تتکاں لہتے، میدان ءَ چہ تتکاں۔ و طالوت وتی لشکر ءَ گوں، کمکیں لشکر ءَ گوں، 300 مردماں گوں ہور کامیاب، اللہ تعالی کامیاب کو و واپس بیت، کامیاب بیت و واپس بیت۔ واجہ نبوت و پادشاہیت۔ نی ہمشی اللہ تعالی حضرت داود علیہ السلام، حضرت داود علیہ السلامی پادشاہیت عطائی کو، پادشاہی حضرت داود علیہ السلام کت و عطائی کت و نبوتا چی ہم سرفرازی کت و علم و حکمتا چی ہم کہ مالا مالی کت حضرت داود علیہ السلام۔ واجہ نی ہمدا چے واجہ آئی سرا ہم اللہ تعالی کتاب زبور نازلی کت۔ ہمے پیما مئے حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وسلم قرآن شریف نازل بیت۔ ایشی واجہ شو ہمدا داریں، آدگرا پدا انشاءاللہ دومی قسمت رندترے۔ سلامت باتی۔ انشاءاللہ 31 خوردے بی۔ سلامت باتی۔